في هذه ساعة وفي كل ساعة من ساعت الليل والنهار وليوم حافظوں وقائدوں ناصروں ودليلوں وعينن حتى تسكنہو ارزقا عطوان وتمتعو فيها طويلة. يا رب محمد وآل محمد رب صلی اللہ محمد وآل محمد میرا اللہ واسطہی محمد وآل محمد دا آج دی خوشی دا صدقہ میرا اللہ بانیان جشن دی زندگی دراز فرما توفیقات اضافہ فرما ان دا احترام احتمام لنگر نیاز جتنا بھی انہیں خرچ اخراجات کیتے میرا اللہ اپنی بارگاہ وچ قبول فرما میرا اللہ جتنے آزادار ٹورین انہیں دا ٹورایا قبول فرما ذاکرین عظام دا پڑھیا میں حقیر دی ڈیوٹی اپنی بارگاہ وچ قبول تے منظور فرما میرا اللہ آج دی خوشی دا صدقہ آج دے دہن دا صدقہ اس مہینے دا صدقہ بانیان جشن دے جتنے مرحومین ٹر گئے درجات بلند فرما خصوصا سارے بھائی اشفاق کو مولا کروٹ کروٹ جنت جگہ دے وے اور میرا اللہ میرے بھائی یاسر عباس کو بھائی شہزاد کو وسدہ رکھ آباد تے شاد رکھ رزق وچ وسعت عطا فرما جی میرے بھائی دادی ملنگ دی بھانجی بیمارن تکلیف نالن مولا شفا کاملہ عاجلہ عطا فرما جتنے بھی بیمار آئے بیٹھن مولا شفا کاملہ عاجلہ عطا فرماوے جو بے اولادن آج تے دین دا صدقہ مولا اولادن رینا عطا فرماوے بیماراں کو شفا ہووے بے رزقاں کو رزق حلال عطا فرما جڑے بچے امتحان دیندے پین یا جنہاں دیونا ہے کامیابی و کامرانی نصیب فرما ساری آخری دعا میرا اللہ ساری بارہویں حجت دا جلد ظہور فرما ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار اللہم صلی علی محمد و آل محمد دعاواں دی قبولیت واسطے باواز بلند صلوات پڑھو اللہم سب تو پہلے آج دی خوشی اس مہادیاں خوشیاں خوشیاں اس خوشی دا سارے کو مبارک بات پیش کریں دیں خیر مبارک مولا تُسا سارے کو وسطہ رکھے جشن ہے دو موضوع جناب علی اصغر اور جناب امیر کائنات مولا علی علیہ السلام یا علی مصیبتوں کو بھگاؤ علی علی کر کے جشن سنیا نہیں ویندا جشن منایا ویندا ایک تا ترتیب تھوڑ جی میڈموں ایئے مجمع ایئے چہیدت ہے ایمیں سامنے آوجنا لیکن میں کوئی احساس ہے یہ اپنی جہاں گرم کیتی بیٹھن بیچارے سردی بہوں میں ہون اٹھ دن تا ٹھڑ لگ دیئے چاچا ایمیں نا سن چلو جتاں بیٹھے ہو اللہ تو کو خوش رکھے شالہ وست دے رہو ہاں بالکل میں پیاں مصیبتوں کو بھگاؤ علی علی کر کے آج دے دیں جشن منے دے بیٹھے ہو مصیبتوں کو بھگاؤ علی علی کر کے خوشی کو پاس بلاؤ علی علی کر کے شاباش شاباش زندہ باد سارے سارے ہاتھ چاہ کے سارے ہاتھ چاہ کے بولو مصیبتوں کو بھگاؤ نارا سعادت علی علی کر کے خوشی کو پاس بلاؤ علی علی کر کے اوے اللہ دے بندہ جشن ایویں منے دے جویں منے دے بیٹھے ہو اے نہیں بھئی میں دیکھو بیٹھے زاکرنا کو نا ایویں نہیں کرنا اللہ دا واسطہ ہی بے آج دی نماز جڑا بندہ خوش نہیں اس مہینے جی اگلے مہینے جی جڑا بندہ خوش نہیں ہوندا اللہ دی قسم ہے ساری زندگی خوش نہیں ہوندا انہیں نسلیں ہی خوش نہ راس انشاءاللہ بسم اللہ مصیبتوں کو بھگاؤ علی علی کر کے خوشی کو پاس بلاؤ علی علی کر کے حلال زاد و مقدر سوارنے کے لیے علی اصغر کا جشن مناؤ علی علی کر کے سارے بولو ہے بسم اللہ بسم اللہ اللہ تو گوزدہ رکھے جو میں کو ٹائم ملے اپنے ٹائم دے اندر انشاءاللہ جناب کو میں پیارا پیارا جشن سناونا چاہنا اگر تُسا میرا ساتھ دیو آج کٹھے رال کے پرواز کرے سو ہاں توڑے واسطے میں نمے نمے قصیدے گھن کے آیا میں ایتھے نمہ تا نہیں آیا کھڑا دیر سارے جشن مجلسان پڑ گئے تھے تواری خدمت حاضر ہو کے نوکریاں لے گئے ہیں تو باواز بلند صلوات پڑھ
أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بلند صلوات الحمد لله لله الواحد الاحد الصمد الذي لم يتخذ صاحبة ولم يكن له كفوا احد رب السماوات والارضين بلند صلوات السلام أشرف الأنبياء والمرسلين محمد ذات صلوات بسم الله يا علي جو آ گیا ہے اٹھ رجب اج دی رات اٹھ تے نو دی رات جو آ گیا ہے آ گیا ہے بقا کی نوید لگتا ہے شاباش بسم اللہ سارے بولو حیدری جو آ گیا ہے بقا کی نوید لگتا ہے اور تمام حسن اسی کی خرید لگتا ہے تمام حسن حسن اسی کی خرید لگتا میں ادپیاں جسے خوشی نہیں ہے نہیں ہے علی اصغر کے آنے کی قسم خدا کی وہ بندہ یزید لگتا يا علي بسم الله يا علي بسم الله اللہ تو کو خوش رکھے شالا ساری زندگی دعا کو مولا ایمیں خوشیاں نصیب فرما میرا دل دے اردو زبان دا قصیدہ بالکل نواں قصیدہ اج دے موجود حوالے نال میرے بزرگ تشریف فرمائیں مولا انہاں دی عمر دراز فرماوے اور مولا انہاں دا سایہ اولاد دے قائم رکھے تو انہاں دی موجودگی چلو میں فائدہ چاہ گی نا میں کو دعا کرے سن بالکل نواں قصیدہ جناب علی اصغر کون ہے علی اصغر جرت بہادر کتنا ہے میرا مولا علی اصغر دس محرم کو میرے مولا حسین جناب علی اصغر کو ہتھاں تے چاہ کے میدان اچ آ کھڑن فضائل آج خوشی ہے میں تو کو سامنے جو میرا مولا اصغر دلیر کتنا ہے بہادر کتنا ہے حسین دا بچڑا رباب دا بچڑا میرے مولا آ کھڑن میدان اچ اصغر کو چاہ کے مسکران دے کھڑن پوتر دے چہرے دو دے کھڑن تے آ دے کھڑن میرا بچڑا پاکو میں میدان اچ گھن آیا جنگ دی خاطر تو ساکھے بابا میں کو گھن جل میں تیری بے گناہی دی گواہی دے ساں میں آج تے کو جنگ دی کھیساں کربلا دے میدان اچ جڑے ویلے آکھے نا جناب اصغر نے میں جنگ دی کھیساں ہن پیو
ਹੱਥਾਂ ਤੇ ਚਾਹੀ ਖੜੇ ਪੁੱਤਰ ਕੋ ਕੈਸਾ ਸੋਹਣਾ ਮੰਜ਼ਰ ਹੋ ਸੀ ਇਵੇਂ ਹੱਥਾਂ ਤੇ ਚਾ ਕੇ ਨਾ ਮੇਰੇ ਇਮਾਮ ਨੇ ਆਪਣੇ ਪੁੱਤ ਨਾਲ ਇੱਕ ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ ਅਗਰ ਆਖੋ ਤਾਂ ਸੁਣਾ ਦੇਵਾਂ ਮੇਰੇ ਇਮਾਮ ਆ ਦੇ ਖੜੇ ਨੇ ਐ ਬਾਬਾ ਕਿ ਮੁਸ਼ੇ ਕਿਲ ਕੁਸ਼ਾ ਮੁਸਕੁਰਾ ਐ ਬਾਬਾ ਕਿ ਮੁਸ਼ੇ ਕਿਲ ਕੁਸ਼ਾ ਮੁਸਕੁਰਾ بڑی پیاری گل کیتی میرے مولا حسین نے مولا دی قسم ہے ایتھے جشن دا معیار پتہ لگ سی تساں کیویں سننا اے بیٹھے ہو اج میرے مولا فرمیندے پین اے بابا کے مش کل کشا مسکرا تو میرا علی ہے تو کر رار ہے شاباش اے ہاتھ کہیں دے محتاج نہ ہوویں سارے جا کے بولو ہے دری لا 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 خدا دی قسم ہے اج جڑا بندہ نہ بولے سی نا میرے نال میں بڑی محنت کر کے آیا جڑا بندہ نہ بولے سی میں کو ارمان لگسی ساری زندگی جو میں اپنے وطن والے کولو دعا نہیں گھن سکیا بسم اللہ تواری محبت ہے تواری محبت پڑا رہی ہے تواری دعاواں دا صدقہ میرے مولا حسین پتر تو مسکرا کے دیکھ کے دے کھڑن اے بابا کے مشکل کشا مسکرا تو میرا علی ہے تو کرار ہے تو میرا علی ہے تو کرار ہے اے بابا کے مشکل کشا مسکرا تو میرا علی ہے تو کرار ہے نبی کا مدد گار تھا مرتضی تو کربل میں میرا مدد گار ہے یا علی بسم اللہ میرے مولا حسین پتر کو ہتھاں تے چاہی کھڑن آدن بچائیں لڑن واسطے گر چاہیدہ ہوندے ہتھیار چاہیدے ہوندے بچائیں چلو تو ساکھ امام ہن ہر شے جان دے ہن لیکن ان یزیدیاں کمینیاں کو دکھاون دکھاتے میرے مولا فرمائے اسگر تو بچہ ہیں کیویں لڑسے لڑن واسطے سپاہی ضروری ہے سپاہی ہونا فن جاننا ضروری ہے جڑے ویلے میرے مولا حسین نے گل کیتی رباب دا بچڑا حسین دے ہتھاں تے چڑھ پئے تڑپ کے مسکرا کے بابے تو دیکھ کے فرمیندن سپاہی دل کا عکاس ہوں میں اصغر نہیں ہوں میں عباس ہوں جڑا بندہ یا جڑا نہ بولے بسم اللہ یا علی یا علی لالا بسم اللہ بسم اللہ اللہ تو کو وسدہ رکھے میرے مولا اسگر پیو دے ہتھاں تے تڑپ کے مسکرا کے بابے تو دیکھ کے آدے پین سپاہی اوہدر کا عکاس ہوں میں اصغر نہیں ہوں میں عباس ہوں مجھے خود یہ غازی ہے کہہ کر گئے سرچا مجھے خود یہ غازی ہے کہہ کر گئے میرے بعد تو ہی علمدار ہے کیا بات ہے یاتواری یا علی یا علی اے ممبر تے میرے ہاتھ تے خدا دی قسم ہے نہ پڑھا شیر لیکن ہن تو مجبور کر دیتے تواڈی محبت اتنی ہے ایڈی سونی سماعت ہے میرا دل لا دے شیر سنا میں کائنات دی قیمت دا شیر جڑے ویلے جناب حسین پتر نال گل کیتی ہے ہرملا کمینہ سامنے آ گئے دیکھا دے حسین تیرے جوان موگ گئے ہن یہ بچہ لڑاون گھننا ہونا ہوی ایڈا وڈا شیر سنا میں تو شام تک میرے حق کے دعا کریں بچہ گھننا ہے جڑے ویلے بچہ انہیں آکھے بچہ گھننا ہے سارے مقابلے جڑے ویلے کمی نے آکھے بچہ گھننا ہے اساں جوانا نہ لڑوں ہا تلوار ہوئے ہا اندے کول ہتھیار ہوئے ہا اس ہاں نہ لڑن جو آئے
جوان ہویا تا لڑوا اسیں بچے نال کیا جنگ کروں جڑے ولے کمینے آکھے ای بچے نال کیا جنگ کروں اسگر پیو دے ہتھاں دے دڑ پے ای کمینے دی اکھے چک پا کے جناب اسر اسگر اکھے چک پا کے دے کیا دین لڑائی کے سارے ہنر جانتا میں آدم بنانے کا گر جانتا یار ہن تے بولو یار بسم اللہ سارے بولو حیدری بسم اللہ جڑے ویلے کمینے آکھے سپاہیاں دے کول ہتھیار ہوندے ان دے کول کیڑا ہتھیار ہے جناب اسکر ان دے دیکھ کے آ دین لڑائی کے سارے ہنر جانتا میں آدم بنانے کا گر جانتا ہوں جو 900,000 جس منہ سے روح کھینچ لے میری مسکراہٹ وہ ہتھیار ہے بسدہ رکھے جی لالا بے شک ہی میں ہے رکھو بھی رکھو جلدی ٹیم ویندہ پی ہے میں جلدی جلدی اگر رکھو دان جناب علی اصغر رہے بیا کسی دہ سنا دے بتا رہے تھے بتا رہے تھے میرے دیکھو میرے دیکھو دو لینا کنادی قیمت دی بتا رہے تھے دادی ملنگ لالا اللہ تیری زندگی کرے اس سارے لائی والے انشاءاللہ وسدے رہویں ساؤنڈ والا تو ہی وسدے رہویں بڑا سونا ساؤنڈ چلے نا پے مولا تواڈے رزق کاروبار برکت عطا فرماوے بتا رہے تھے یہ میدان میں علی اصغر او جڑے اصغر دا جشن سننا اے بیٹھو یار بتا رہے تھے یہ میدان میں علی اصغر کہ ہم دشمنوں سے بھی مسکرا کے ملتے ہیں اے علی اے اجدا قصیدہ میرا بڑا با کمال ہے اجدا قصیدہ بڑا با کمال ہے اجدا میرا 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 قصیدہ بڑا با کمال ہے او جڑے ہاتھ بندی بیٹھے ہو کھول لو خدا دی قسم ہے ہن سردی شردی نہیں وے اجدا میرا قصیدہ بڑا با ایک منٹ او یار جڑے بندے کچھ حالی باہروں ہی کھڑے ہو سن کچھ وچ بیٹھے ہو سن بھائی جڑے انہاں کو سننا ہے نا جڑے لکھاں لکھاں دیاں چیزاں پا کے کروڑ دی گڈی تے چڑھ کے اوئے ہر شے تو کوئی تھیں لبدی ہے یار کیوں پریشان تھی خدا دی قسم میں 5-7 ہزار دی گھڑی میں پئی کھڑا اے 8-10 ہزار دا کوٹ ہی ہے 5 ہزار دا جُتی جوڑائی ہے جُتی وی 6-7 ہزار اللہ دے بندے ہر شے سارے کول ہے علم ہی ہے جی ہاں اندر ہیں ہاں خدا دی قسم میں 60 لاکھ دی گڈی تے چڑھا ودا اے تواری دعا دا صدقہ مولا حسین دا لنگر ہے ہر شے ہے توجہ دا کرو تو ہر شے تھی لبنی ہے ہاں توجہ کر باہر دو چار بندے ہل جے نہیں لالا دے دا کھنا ایمان نال ہل دینی پیا اللہ دے بندے میں تو جشن پیا سنوے نا اے پیارا جشن سناواں تسا میرے حق کے دعا کرو میں ادا پیاں اج دا میرا قصیدہ بڑا با کمال ہے اج دا میرا قصیدہ بڑا با کمال ہے جڑے جوان بیٹھے ہو سچ رہے میاں علی حسین تہاڈی خاطر اگلی لین پیا پڑھدا اج دا میرا قصیدہ بڑا با کمال ہے اج دا میرا قصیدہ بڑا با کمال ہے قصیدہ با کمال قصیدہ کیڑا قصیدہ ہے تے او کیا ہے نیاز حسین اگلی لین تے توجہ کرے سن لالا اللہ تو گوستا رکھے میرا قصیدہ بڑا با کمال ہے اج دا میرا قصیدہ بڑا با کمال ہے اج دا میرا قصیدہ بڑا با کمال ہے اج دا میرا قصیدہ بڑا با کمال ہے عنوان او قصیدہ دا ایک چھوٹا بال ہے عنوان بول پو یار بول پو یار
بسم اللہ سارے ہچا کے بولو حیدری عنوانے او قصید دا ایک چھوٹا بال ہے عنوانے او قصید دا ایک چھوٹا بال ہے عنوانے او کون ہے بال ہے تعرف کروا بال دا عنوانے او قصید دا ایک چھوٹا بال ہے او بال ہے علی تے اوندا نام ہے اصغر او بال ہے علی تے اوندا نام ہے اصغر او بال ہے علی اوندا نام ہے اصغر بی بی رباب دے حسین دا اولال ہے بی بی رباب سارے بولو ہچا کے حیدری بسم اللہ بی بی رباب دے حسین دا اولال ہے بی بی رباب دے حسین دا اولال ہے بی بی رباب اچھا ایمال کیتا کہے انہیں ایک بہت بڑا کام کیتے ہیں نیاز حسین توجہ کرو تا سنو کیا کام کیتے ہیں اس بال نے بی بی رباب دے حسین دا اولال ہے اومال نے یزید کو شکست دے دی اومال نے یزید کو شکست دے دی اومال نے سوال ہویا کیا ہے شکست دے دی اومال نے یزید کو شکست دے دی اج تئیں یزید چہریاں اوتے ملال ہے ہاں کیا بات ہے سارے ہچا کے بولو جوانی مانے علی سارے سارے جواب دو اچھا بولو علی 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 سارے ہچا کے آج تئیں یزید چہریاں اُتے ملال ہے آج تئیں یزید چہریاں اُتے ملال ہے اچھا پیا شیر سنو ماں بادا کرو میرا شیر سن سو اج تئیں یزید چہریاں اُتے ملال ہے اُمال نے کیتا کیا ہے پیا کیوں نہ کام کیتا ہے ملال ہے اُمال نے حسینیت کو رنگ لا دیتے اُمال نے حسینیت کو رنگ لا دیتے اُمال نے حسینیت کو رنگ اُمال نے حسینیت رنگ لا دیتے آج بھی حسین زندہ ہے تے بے مثال ہے آج بھی حسین زندہ کیا بات ہے سارے ہچا کے بولو حیدری مولا تو گسی عطرے دے بسم اللہ مولا قبول فرماوے بسم اللہ سارے ہچے واقع کے بولو حیدری آج بھی حسین زندہ ہے تے بے مثال ہے آج بھی حسین زندہ ہے تے بے مثال ہے آج بھی حسین زندہ ہے تے بے مثال ہے جڑا بندہ علی اصغر دی بہادری سونا ہے بیٹھے پھر چابی میرے دیکھے آج بھی حسین زندہ ہے تے بے مثال ہے او بال ہے ضرور مگر اوند سامنے ہے او بال ہے ضرور مگر اوند نئی ہزار حرمل دی کیا بجال ہے نئی ہزار حرمل یا علی یا علی لالا سیٹ بیٹھے ہو فیٹ بیٹھے ہو نا کوئی پریشانی تا نہیں اے میرے پیری علی دھیاں کوئی نہیں سردار علی دھیاں کوئی نہیں منو جشن منو جشن سردار علی دھیاں کوئی نہیں میرے پیری علی دھیاں کوئی نہیں سردار علی دھیاں کوئی نہیں میرے پیری علی دھیاں کوئی نہیں سردار علی دھیاں کوئی نہیں میرے پیری علی دھیاں کوئی نہیں سردار علی دھیاں کوئی نہیں میرے پیری علی دھیاں کوئی نہیں سردار علی میں جشن منا وزید کاریاں چاہ دیا تو سمجھنا
یا کوئی نہیں عمل چنگا ہووے عمل چنگا ہووے ادا چنگی ہووے عمل چنگا ہووے ادا چنگی ہووے شرم چنگا ہووے حیا چنگی ہووے ضرور دلیل ثبوتاں دی کوئی نہیں علی چنگا لگدا ہے جے ماں چنگی ہووے پیر علی دی او ہتھیار چو ہتھیار عمل چنگا ہووے ادا چنگی ہووے شرم چنگا ہووے حیا چنگی ہووے ضرور دلیل ثبوتاں دی کوئی نہیں علی چنگا لگدا ہے جے ماں چنگی ہووے پیر علی دی کوئی نہیں حیا چنگا ہووے کوئی نہیں سردار علی جی کوئی نہیں میرے پیر علی جی کوئی نہیں عقل ہووے شعور ہووے عقل ہووے شعور ہووے کیوں بندہ سیدا تو دور ہووے علی کو منن دی ہک شرط ہے جو پیو دا پتا ضرور ہووے پیر علی جی کوئی نہیں جی کوئی نہیں میرے پیر علی جی کوئی نہیں سردار مجھے دیکھیں یار میں کیا پڑھ رہا ہوں میں ایسا پڑھ رہا ہوں مولا علی پڑھ رہا ہوں کوئی نہیں سردار علی کوئی نہیں آج ولا جو میں لکھے ولی لکھا گئے آج ولا جو میں لکھے ولی لکھا گئے آج ولا جو میں لکھے ولی لکھا گئے میں سمجھتا زوارے صحیح لکھا گئے میں قلم نال تیرا رجب جو لکھے بارو کعبات اندروں علی لکھا گئے پیر علی جی واہ واہ بسم اللہ اللہ دو گوستہ رکھے سید سردار تشریف گھنین دعا فرمیسن جشن دے وارث آ گئے میں پیا تھا میرے پیر علی کوئی نہیں سردار علی کوئی نہیں اوے ہے کوئی علی تھی ہاں کوئی نہیں اچھا سارے تائی تک نے لیو وہ چار سترے سنا ما جیا کوئی نہیں سردار علی جیا کوئی نہیں علی دی نظر وچ خدا نظر آن دے علی دی نظر وچ خدا نظر آن دے تینو اپنا سینہ جلا مان دی پئیے تینو اپنا سینہ جلا مان دی پئیے میں آدھا پیاں علی نال سکے پھرا بھی نگل دے تے کوئی دلیاں دے نال سلا مان دی پئیے میرے پیر علی جیا کوئی نہیں سردار سارے ہر چاہ کے بولو میرے پیر علی جیا کوئی نہیں سردار علی جیا کوئی نہیں میرے پیر علی جیا کوئی نہیں سردار علی جیا کوئی نہیں میرے پیر علی جیا کوئی نہیں سردار علی جیا کوئی نہیں عظیم تحفہ جلینا نینا عظیم تحفہ بولو یار عظیم تحفہ جلی نہ دیندا بلا نہ دیندا ولی نہ دیندا زبان دا سادہ کیا بنے ہاں جے اللہ ساکو علی نہ دیندا میرے پیر علی جی آرے کوئی علی تھوڑے دے یار جی کوئی علی سارے بولو ہے علی جی کوئی علی سارے دار علی جی کوئی علی میرے پیر علی جی کوئی علی سارے دار تیرہ کی میں لکھیں دے سارے پڑے لکھے بند تیرہ اگوترہ پچھو ہک انہیں نا ہک ترہ اس واسطے پیادھا ذرا پڑھ کے دیکھو تیرہ کو اے یار سمجھنا لے بیٹھو یار پرانے بندے پرانے آزادار ذرا پڑھ کو دیکھو تیرہ کو ذرا پڑھ کے دیکھو تیرہ کو چور پوندی ہے
سکھ ایک پاسے ذرا پڑھ کے دیکھو تیرا گون تر پوندی اے سکھ ایک پاسے کیا صاف ثبوت نظر دا پیتر ایک پاسے ایک ایک پاسے تیرے پیر آئے ہن بولیو یار سارے ہاتھ آگے بولو اے دبی بسم اللہ میرے پیر علی جی یا کوئی نہیں سردار علی جی یا کوئی نہیں میرے پیر علی جی یا کوئی نہیں سردار علی جی یا کوئی نہیں جو موت کو مسجد میں بلائے وہ علی ہے کون ہے میرے مولا علی سچا میرے ریک جو موت کو مسجد میں بلائے وہ علی ہے اور جس کی لحد نوح بنائے وہ علی ہے جو موت کو مسجد میں بلائے وہ علی ہے جو نوح جس کی نوح لحد بنائے وہ علی ہے میں پیاداں تیری نماز یہ شہر کی ایک دفعہ بلا سنو جو موت کو مسجد میں بلاؤ جو موت کو مسجد میں بلائے وہ علی ہے جس کی لحد نوح بنائے وہ علی ہے یہ شہر کی ندرت نہیں تاریخ ہے شیعو جو اپنے جنازے میں بھی آئے وہ علی ہے ربی علی جی یا کوئی نہیں سردار علی جی یا کوئی نہیں یاد آتے یاد وارے ربی علی جی یا کوئی نہیں سردار علی جی یا کوئی نہیں میرے ربی علی جی یا کوئی نہیں سردار علی جی یا کوئی نہیں پیر علی جی یا کوئی نہیں سردار علی جی یا کوئی نہیں میرے پیر علی جی یا کوئی نہیں سردار علی جی یا کوئی نہیں میرے پیر علی جی یا کوئی نہیں سارے علی جی یا کوئی نہیں اوہ سچیاں دے گھر نال گھر سے دبچ سے سچیاں دے گھر نال سچیاں دے گھر نال گھر سے دبچ سے جشن علی تو نہ سڑ سے دبچ سے جشن علی تو نہ سڑ سے دبچ سے میں آدھا پیاں کبارتے حشر وچ علی آونا ہے علی ان ولی اللہ پڑ سے دبچ سے پیر علی جی یا کوئی نہیں سارے حجاؤ سارے میرے پیر علی جی یا کوئی نہیں لال علی دا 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 تیرے منگتے ہیں تمہیں سکھی لال علی دا تیرے منگتے ہیں تمہیں سکھی لال علی دا تیرے منگتے ہیں تمہیں سکھی لال علی دا تمہیں علی دا شباز تیری اونچی پروار تمہیں علی دا شباز تیری اونچی پروار تمہیں علی دا شباز تیری اونچی پروار تیرے چلے میں چدس دے جلال علی دا جلال علی دا تیرے جل وچ جس دا جلال علی دا آخری شیر نیال حسین علی دا تیرے جس دا جلال علی دا او تھمالی لگ دے تھمالی لگ دے تھمالی لگ دے تھمالی لگ دے او تھمالی لگ دے تھمالی لگ دے اج سارے کلندری حلالی لگ دے اج سارے کلندری تھمالی لگ دے اج سارے کلندری تھمالی لگ دے جڑا جڑا بندہ اٹھ کے تے نعرہ لاوے گا جڑا جڑا بندہ اٹھ کے تے نعرہ لاوے گا جڑا جڑا بندہ اٹھ کے تے نعرہ لاوے گا اس سارے بڑے کا زوال علی سارے مومنین تشریف رکھو جناب دے سامنے کار